الحقيقية الحكم عزيز الفلاح. تمرير الفريق فاروق الميموني، فاروق الميموني يرفع الكره والهدف الاول للترجي الرياضي التونسي محمد علي بن حموده. عملية على الجهة اليسرى ممتازة بين عزيز الفلاح وفاروق الميموني، وتوزيع فريق فاروق الميموني تلقى محمد علي بن حموده يخطف الكره على الطاير ويتمكن من تسجيل. غيث الوهابي، غيث الوهابي يراوغ غيث الوهابي، تمرير لحسام غشه في مناطق الجزاء، حسام غشه والهدف الثاني، والهدف الثاني للترجي الرياضي التونسي. عملية ممتازة كان تعطينا الإعادة، انطلقت من الجهة اليمنى للترجي الرياضي التونسي ثم تدرج بالكرة 1-2 ما بين غيث الوهابي والدربالي، ثم décalage لغشة يا juste ويسدد حسام الدين غشة ويسجل الهدف.